مش پتا واری ہنچن یم چیز پسند گسا مگر چونکہ اش سمجھان شرعی ذمہ داری دپا باسا چھ دیوان لوکن چیلنج ولیو سا مے بروڈ کن کریو مے سید باس کات پیٹ شاین اللہ شاین اللہ چھ اخ کلمہ اخ یت مز اخ انسان ونشی مسلمانی مچ من غیر مسلمانا بعض زیبتی چھو اللہ تعالی احکم الحاکمین اس حاجت روا کے طور پر تھاوان تلت نعوذ باللہ اتی چھو کران التماس رب سندس اکیز بزرگس یس ناو چھو عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ یم فرماوان وکل الحوائج الاللہ پنن سری حاجت پشرائز حضرت اللہ جل شانہ تاس بزرگز دپان شاین اللہ راہی خدا دیمے کینسا یتز منعونس چھ لو کران واہ واہ بیش پان سمجھان اس چھ لا الہ الا اللہ ایک بڑی ٹھیک دار بجوز حیرت کران کہ لا الہ الا اللہ اس پیٹ تچھا ایسی ونی باسی کریں اشنا وندی یہ توحید قبول لا الہ الا اللہ کو توحید یہ چھنا ایسے وین قبول اسلام اس منز گسیو داخل کت پوچ پور ایمان عن سوچ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم گو گوڑنک مانے گو کہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم شریعت متحرہ ایسید اگر کان انسان امین نیبر کان شریعت رٹی تا شراب فرمائی تراو داخل گس کات منز یہ ہے تائی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ونیل ایت لا الہ الا اللہ سے اس پاتو پارو پارو کرو نعوذ باللہ لط مونڈ کرو پت کرو مسجدن اندر پت کرو ممبرن پیٹ پت کرو دین کس ناوس پیٹ بیدہ پو لوکن اشو دین وانا یوس یم شرک نشتہ ڈالو سچو کران گمراہ بینی کیا حیت قوم اس يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين وعن أبي هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم والذي نفس محمد بيده لا يسمع بي أحد من هذه الأمة يهودي ولا نصراني ثم لم يؤمن بالذي أرسلت به إلا كان من أصحاب النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا وشفاء صدورنا ونور أبصارنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا اللهم اشف مرضانا ومرض المسلمين واغفر لموتانا وموتى المؤمنين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا تقبل منا إنك أنت السميع العليم اللہ تعالیٰ اس کن میں شمار حمد و سانہ جس اہل چکے اس روز و تم سندھی حمد و سانہ ہمیشہ بیان کران محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ان پر بے شمار درود و سلام یہ ان پر درود و سلام اہل ایمان ان خطر بے شمار فیوز و برکات ان باعث زامن شو امبرونٹ کی بکر تات آیتی کریمہ کیس بارس منز تمک مانا مفہوم تاہی برونٹ کنیتن پیش اس کرو گرنیتن صف برونٹ یزن یہ خلال شوی کرو پور
یوزن اور ین ول پات صفو یوزن گردنیو پیچ پیوان تارون یشو تے زانن یشو خلاف ادب تا اترن شو اخ وجا اسن یوسس برونچ تاوان جایل استے کرو سر یوجا اس پور پکی برونچ برونچ نہ پات گسن یوزن اور یی تاس فرمو رسول صلی اللہ علیہ وسلم اجلس فقط ازیت تبی اس وات نو تکلیف مگر تا تکلیف کو وجا اخ چا اسن سیس برونچ اسن جای ترومس اس لیے برونٹ برونٹ کریو صاف مکمل میانی خاطر شی اکھ سعادت کہ آز چھس بہ تات مجلس منز گڈنتھن ونو یہ چھ سوئی مقام یتنسن دینی مبینچ کات کرنچ تعلیم و تربیت اللہ تعالیٰ سند فضل و بعد یم زن یا جماعت اس آبیری کرن ایک مختلف زمان مز اللہ تعالی ہن مکلف ٹھہرے تہنز قد و کاوشو سیت اساتذہ کرامن ہند محنت و مشقت سیت دعا کرو تمن سارنی ہند خاطر یمو تعلیم و تعلم کے مرکز یت وادی اندر کھڑا کور یم امک بانی تو مؤسس چھ اللہ تعالیٰ بنوین یہ سری کوشش تہند خاطر مقبول صدقہ جاریہ بے مقبول توشے آخرت ام پتہ یم یت مشنس یت زمانس منز تہ آبیری کران چھ اللہ تعالیٰ کرن تہند ساری یم حسنات قبول بے کرن اللہ تعالیٰ اسہ سارنی ہنز لغزش اسہ سارنی ہنز کوتاہی معاف یہ چھ سعادت کہ مے بروٹ کنتھن چھ اکثر طلباء کرام یم زن قرآن کریم کس حفظ است بے ام کس تعلیم و تعلم است بے باقی علوم شرعی ہندس تعلیم و تعلم است اللہ تعالی ہن وابست کر اللہ تعالی ہوین اسے سارنی یمن نوجوان ہن بہار بے دین اسے اللہ تعالی سو دو ہوین اسے اللہ تعالی یم دو اس وچھوک یم بچے توحید و سنت کو مشن پنن شانن پہ تلت تت آبیری کران تو اللہ تعالیٰ کرن من سارنی بچن ہنس یہ رز سوری محنت قبول یہ بنوین اللہ تعالیٰ یمن سارنی بچن والدین ہند خاطر دنیا سندر چشمن ہند شہجار تو آخرت سندر کامیبی تو کامرنی ہند پیغام آیت کریمہ یس تہ بروٹ کن پرن آئی سورۃ البقرہ آیت نمبر 208 ات آیت کریمہ منز اللہ تعالیٰ سند اس ارشاد یا ایہا الذین آمنو اے با ایمانو ادخلو داخل گسو فی السلم اسلام سندر کافہ پور پور ولا تتبعوا خطوات الشیطان شیطان سندن نقوش پان ہنس تم سندن پدن ہنس کرزو نو پیروی انہ لکم عدو مبین بے شک چھ سو تہند نون دشمن یہ آیت کریمک لفظی ترجم ونمو اس امہ آیت کریمہ کس مفہوم اس کن فرماو اللہ تعالی یا ایہا الذین آمنو قرآن کریمہ سندر چھ اللہ تعالی ہن واریہ طریقو پنن بندن دت مت ناد ات نادس چھ ون اس عربی اس من ندا منادی یعنی ناد دن وول چھ حضرت اللہ جل شانہ تو منادا یعنی اسناد دن یی سچ آسانی انسان کن سات آو انفرادی طور کنس فرد اسناد دن کن سات آو ساری نی لوکن ناد دن یت پیٹ فن آو یا ایوہ الناس کن سات آو کنسن مخصوص طبقن ناد دن یت پیٹ ان فرمو اللہ تعالی ہن یا ایوہ الذین آمنو یعنی اے ایمان والو
ایمان چھ اگر اس لفظی طور وچھو ایمان گو مانن کشرس منز تی چھے عام کت کان انسان چھو کونسی شخصس متعلق بازی ونن تیمیس چھے اس ونن اے فلین سب چھی چھے خطر اتپوچن ونن سکی آج شکن تیم سن بوزان سوشتور جواب دیوان اک عام انسان سوشتور دیوان جواب مشن امس ایمان یونم چھو اک عام انسان وانا دبا مشن امس ایمان یونم تمیک مطلب گو مشن یہ مون متوی سزات یوت کی بہ ام سند قبول کر کان کلامہ گو یتنسن چھ اس پنس عوامس مز یہ مانے لبان کہ ایمان ہسا گو مانن یل شریعت اسلامی ہس اندر یوان اتی چھو امی انداز امیک مانے ایمان گو یا ایہا الذین آمنو گو یس تو پس تھاون ول اعتقاد تھاون ول اللہ تعالی ہس زانن تو مانن ول بے رسول رحمت صلی اللہ علیہ وسلم زانن تو مانن ول بے یم زن ارکان ایمان ایسے دن آئی تم زانن تو مانن ول بیم امی علاوہ دینک جزئیات یا ایمانک جزئیات ایسے دن آئی تم زانن تو مانن ول تم نیچ ونا یا ایوہ الذین آمنو یہ مانن تو زانن یہ یس تو پس یہ اعتقاد و ایقان یہ چھے اکس انسان اس نش اللہ تعالی سن ساری وقت بڑ دولت توائی کن سا دولت یت پیٹ ایسے گئے سے اللہ تعالی سن شکر و سنا زبون پیٹ آسن یت پیٹ ایسے گئے سو آسن تمیز بروٹ کنے تھا سجد ریز کی رب اس نوزت سے ایسے امی دولت سوید تا دولت اس منشی ساری فہرست دولت سا گئی ایمان ایج دولت تیکی آجی چھے ایمان ایج دولت ساری خط بڑ دولت تیکی آجی دنیا چن خوشحالی انہنز بنیاد تیچھے یہی دولت دولت ایمان آخرت تی نجات اچھ دی کامیبی ہنز تیچھے بنیاد یہی دولت دولت ایمان کان زمانت چن تمس انسان اس حقیقی سکون اطمینان میلنچ نہ دنیا سندر تا نہ آخرت سندر یم ایمان کس دولت اس آسے دکل ہوئی مت اوائی کور بیان علماء اکرامو دبوک یم تی ناد اللہ تعالیٰ ہن لوکن دیت تی من منشو اشرف ندا یعنی ساری بھی کھوتے عزت وول ناد اگر کہاں بچی چھو آسان مثلا چھو حافظ کلام اللہ اس چھے امیس ونان امیس بچی چھو نام مثلا زید ایلی اس امیس ونو زید صاحب ایسی بلوو یہی مگر ایلی اس ونو امیس حافظ صاحب ایسی بلوو یہی مگر ونکن اس کر ایسی امیس یہ حافظ صاحب ونس عزت افزائی یہ تا پوچھو اللہ تعالی ایسی کران ساری خود بڑ عزت افزائی ایلسو فرماوان چھو ایسی یا ایوہ الذین آمنو ایسی گیسے یمسات ایسی ایمانوک ناد بوزانچ ایسی گیسی بڑ عزتوک شانوک گسن احساس کہ ایشو احکم الحاکمین ناد دیوان بے ساری خود بج دولت دولت ایمان ستن ناد دیوان ایسی گیسی آت پیٹھن فخرک گسن احساس گرورن احساس گیس گسن کہ اللہ تعالیٰ انچہ اس نوازی مجھ تا اللہ تعالیٰ دین ایسیت ایمان کس نعمت اس قدر کرنک توفیق اب دلی ندا اللہ تعالیٰ دیوانش ونچہ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماوا کہ اذا سمعت یا ایوہ الذین آمنوا فی القرآن فارع سمعک لامرین یل زاسک بوزان قرآن مجید اسمان سے رب فرماوا یا ایوہ الذین آمنوا سوزی کن پنن کران بیدار تکیازی وانی آسی دایو منز آخ کت اما امرن تو امرو بے
یا تاسی حکم یوسسی کرن یوان او نهی تنها عن نتاسی کا منا یمنشن زرقاونا زکیوا تیت آیت کریمہ سورۃ البقرہ کی آیت کریمہ یا تندر تیچز برابر وچان یی کہ اللہ تعالی نے لیس ناد دیوت ایمان کی دولت سے فرمون یا ایوہ الذین آمنو ام پت چھو اس اللہ تعالی اخ حکم کرا حکم کیا چھو اللہ تعالی کرا بلکہ یہ آیت چھ سو یا تندر دشوئی چیز جمع گئی یہ اس کی فرمایو سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ کہ یا آسی حکم نتا سی منع تو یہ آیت کریمہ چھ سو یا تندر حکم تی چھو یا تندر منع تی چھو وامچھو اس گوڑنے سن ات آیت کریمہ سمد حکم کیا فرما اللہ تعالی حکم ادخلو ولی وچیو داخل گچیو فی السلم اسلام سندر کاف پور پور یا تا آیت کریمہ سندر چھو رب فرماوان دین اسلام او قرآن کریمہ سندر کنجائی ون الاسلام ان الدین عند اللہ الاسلام کنجائی آوات قرآن کریمہ سندر ون دین اللہ ورائیت الناس یدخلون فی دین اللہ کنجائی آوات قرآن کریمہ سندر ون السلم یوزن بنیادی طور یلی ایسی کہاں تی انسان چوانان یہ اسلام گو کیا اچھ دبا امیق آریجن یعنی امیق روٹ ورڈ حسا چو سلم سلم حسا گو سلامتی تی دین اسلام حسا چو اوی آمد ون سلم تی کیا دی یہ ان سوت یعنی یہ قبول کرن سوت چو اک انسان سلامتی اندر داخل گسا پیسس اندر داخل گسان سیفٹی اینڈ سیکیورٹی اتھس ونان چھتا تھا اندر داخل گسان سیٹسفیکشن اسندر اطمینان اسندر سکون اسندر امن اسندر راحت اسندر چھو انسان داخل گسان ایم اعتبارو چھو اللہ تعالی اسلام اس باز جائن ایم سلم یعنی ایم کی اصل ناوس جن یاد کران گو اگر تو اطمینان اچکات چھو کران اطمینان سندر داخل گسن چھو کات کران تو ہی چھو تیلی تات خطر یہی کی تو ہی گسی اطمینان کس دین سندر داخل پور پور اس یمسات ونکنس عالم اس پر نظر تراؤ گوڑ اگر اس پانسی سروے کرو یہ مسیحت جماعت سندر مجلی سندر ونکنس اگر کون اس تی برسو چما کیا پریشنی کان نفر نیرین سو یوس ہت فیصد مطمئن آسنک دعویٰ کر یا اقرار تی اعتراف کر کان وزیاد شو پرہت کان انسان آسان پریشان کان انسان شو پانن پان ہت فیصدی پریشان پیش کر کان انسان شو پانن پان پنسا فیصدی سمجھان پریشان نصف حض شم اتمینان مگر نصف حض شم پریشن مگر یو سائس اللہ تعالیٰ ہن اتمینانک سلامتی ہند راحتک امنک بے چینک قرارک نسخ دیت سو چھو یہی دین اسلام گو اگر با مکمل پریشان چھو سمک مطلب گو میں چھو مکمل اتمینانک نسخی ترومت نعوذ باللہ اللہ تعالیٰ کرنے سارے نیاسلو کے دائے اگر بن نصف پریشان چھوز تمہیں مطلب گو میں چھوز نصف یہ اتمینان اک نسکر اٹھموت یعنی دین اسلام گو سون ایمان ایقان گسی آسو کہ اتمینان اک سیٹسفیکشن اک راحت اک چینو قرار اک نسخ یا دنیا اس پر جو سا اللہ تعالیٰ نسوز سو چھو یہ دین اسلام تو یوتا اس آت دین اسلام اس کون یمو امیج پیروی کرو تیوتا کرے اس اللہ تعالی بے چینی یو تی ازدراب و نشن حفاظت رب تمام امت مسلمات دی تمام بے چینی یو مصیبت و آفات و نشن کر حفاظت عبد فرما اللہ تعالی داخل گسی و دین اسلام اس اندر
مگر گژھو پور پور یہ آیت کریمہ چھ اخ اعجاز یہ چھ چیلنج کران اکس انسانس چیلنج کیا چھ اکس انسانس چیلنج چھ یہ کہ اس چون کرن چھ چونکہ سو چھ بشر کل بنی آدم خطا کان انسان ہیکن دعویٰ کرت پرفیکشن ہو کمال ہو امی اندر گئی کہاوت رائج کہ الکمال للہ وحدہ پرفیکشن بلانگز ٹو اللہ الون کمال چھ صرف اللہ تعالیٰ ہس انسان چھ بہرحال الانسان دبان چھ مرکب من الخطا والنسیان انسان چھو مشرف است غلطیان بنیومت اس لئے امیس اندر چھو کمزوری اگر سری لوگ کن زمان اسماز پور اسلام اسماز آسان کہاں آسنو گناہگار منتو نعوذ باللہ یہ آیت بنی ارریلیونٹ یہ بنی نعوذ باللہ تیلی بے وزن مگر حال چھو یہ کہ انسان چھو خطاکار ایک اور بیان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کل بنی آدم خطا تمام اولاد آدم آدم حیات آدم سند خطا قرآن کریم سندر قرآن کریم سندر بیان ربنا ظلمنا انفسنا یہ کو جد امجد سندھا تا اولاد ہند بیان کران رسول اکرم صلی اللہ علیہ وسلم تمام لوگ چھ اولاد آدم چھ خطا کار مگر امباد کیا چھو؟ امباد چھو دعوت اللہ تعالیٰ سنس اللہ تعالیٰ سن حکیہ یہ تی قانون ایسیت سے جو تمہیں میں سو دین یوس چانی اتمینان خطرش چانی سکونت قرار خطرش سے لوگوں تو آت تی دکل آئیون سو شک آت تی نبری روزان اس لئے آت دین اسمز نسا چھینی چوان کوہن تی جائی یہ تی حکیہ رب سن طریقہ ایسیت مگر ارحم الراحمین پروردگار سدیوان دعوت مس انسانس یوس امی دین نشن نبر رود یا من تو آخ قدمہ ترون آت اندر باقی سوری وجود تھوون نبر میٹھا میٹھا واہ واہ کڑوا کڑوا تھو تھو کس طریقہ سپیٹھن رود یا چیز از مذباشو صدبن آمننا صدقنا یوس چیز ٹوٹ باسو ستدبن حاشا وکل یتن لوکن خطر ایسی ہی ہیں یتن نابکارن ہند خطر چھو ارحم الراحبین پروردگار ایسی ناد دیوان کی ایمان والیو یعنی تہنز یہ کمزوری آسیت تہنز یہ گناہ آسیت تہنز نافرمانی آسیت تہنز یہ نابکاری آسیت تم باوجود چھو سودا پان یا ایوہ اللذین مگر کارون کیا چھو تھے ادخلو فی السلم کافا دین اسلام سندر پندس اتمینان کس چین و قرار کس طریق کار سندر گئی سے پور پور داخل کافا ام ساتھ اس تفاصیل چھو چھان اتبار اسماس ترے مانے کر علماء اکرام و بیان یوسی اللہ تعالیٰ نے اسے دعوت دیس کہ اے مومنو پور پور گسیو آت سلامتی ہندیس دین سندر داخل نمبر آخ کو رکھ بیان یہ پڑھ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمو ترجمان القرآن سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمو کان مومنو اہل الكتاب مع الایمان باللہ مستمسکین ببعض امر التوراة اہل کتاب و اندر اس بعض مسلمان مؤمن ایمان انوخ در مجلس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر ایمان ان باوجود والشرائع التي انزلت فيها اس تورات سندر کیا احکام تم اس تمن پیٹھن عمل پیرا تم اس نے تمن تھاف یل تراؤن خطر تیار کیا وہ چھتنا سن سوال سوچن تورات
اللہ تعالی سنز کتاب سوس نکونسی انسانن پانے لیچ مسکیا تورات جلیل القدر اولو العظم مرسلینن اندر موسیٰ علیہ السلام تسپیٹ نازل شد اللہ تعالی سنز کتاب تورات اللہ تعالی سنز وحی مگر الوان آمدی اس حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بیل آمد اسم قرآن کریم حت یت لقبیو محیمنن علی یچو سر سی پات کن نازل سب دیم تیس منسوخ قرار دیوا قرآن کریم بعد اسن تورات اسون کہن جائے تو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دیس رسالت اس بعد اسن ون مزید رسالاتن ہن ضرورت مگر ایلی امی باوجود یہ گو کہ کینسو صاحبو نب نحض تورات اسمان شیط فرد یط فرد فرمو اللہ تعالی ہن ادخلو فی السلم کافا کہ چیز ام تورات اک رٹن پت سمجھو نش مسلمان یہ دین اسلام اسمان چلن وول چن وانچو یتنس اس سوا تیم اس رٹان تورات کیا زی رٹان تورات یا سچو ربن نازل کرمز یا سچو ایک پیغمبرن اینمز اس کیا رٹان یہ اس قرآن ترویت رٹان سکات کتاب اندر کس پیغمبر اس پیٹھن چھو نعوذ باللہ اللہ تعالیٰ انتی نازل قربت خرافات کفریات شرکیات بدعات جہالات کیا چھو سو یسن یا زمان اس مدرس روشن زمینی ہند بڑ بڑ دعویٰ کر کر چھ اپناوا بیش سمجھان اش اقل ہند اس معراج اس پر فائز تورات کن حکم پالن اس پر فرمو ربن یہ چیلن برونٹ کو مشکت پڑ کر تشریح ابن عباس رضی اللہ فرمو یا ایو الذین آمنوا بموسیٰ و عیسیٰ آم ادخلوا فی الاسلام بمحمد صلی اللہ علیہ وسلم اے تمولو کو یا ایوہ الذین آمنوا بموسیٰ و عیسیٰ اے تمولو کو یمو ایمان شنمت موسیٰ تا عیسیٰ علیہم الصلاة والسلام ادخلو فی السلم بالایمان بمحمد صلی اللہ علیہ وسلم کافا اسلام اس منز گتیو داخل کت پوٹ پور ایمان عن سوٹ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم گو گوڑنک مانے گو کہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم شریعت متحرہ اسیت اگر کان انسان امی نیبر کان شریعت رٹی تا شراب فرمائی تراو داخل گس کاتمانز یہ ہے تائی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دویم مانا فرمو علماء کرامو مفسرین اعظامو رحمت اللہ تعالی علیہم اجمعینو فرمو کہ یا ایوہ الذین آمنوا بی افواہہم آمنوا بی قلوبکم اے تمولو کو یمو ایمان چھو انموت اگر ایس مزکوں اس دنے برکن وننی چکا مسلمان کن کافر مسلمان اس کیا ایزی میں چھو انموت ایمان مر رب فرماوا یہ ایمان اس سے انموت شیشہ دل سے کن زیوی سے اگر دل سے جو انمود آئی سی تیلے آسن دل چھو سو اک سینٹر اس فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم اذا سالو حد سالو حد جسدو کلو یہ لیے سو دو چھو آسان پچھ آزائی بدنن بیٹھتی تھی آمال ظاہر گا سا یہ لیے بگڑان چھو پچھ آمال تی فاسد آسان بگڑے مجھ آسان تو اسی سورة الحجرات چھ آیت قالت العرب آمنا قل لم تؤمنو ولیکن قولو اسلمنا کیا جی ولما یدخل الایمان فی قلوبکم مانے کو اے چمولو کو یہ مو زیوی سے چھو ایمان انمود تلا دل سے چن انتو ایمان یہ کو ادخلو فی سلم کاف یہ چھو تاہیت میں تعلیم یہ سے اس ونان چھو اسی مومن اسی ایمان یہ ما چھو چھوڑی زیوی سے چھو جمع خرچ یہ ماں چھے فارم اس ماں انٹری کرن خدر ریلیجن لے کیوں میں آئیتی اسلام کینی چھے پیز پر دل اس ماں اس بساوان
ییلی دلس من بساو تیلی آسن تیتھی اعمال تمیک سمرا کے طور پر ظاہر گسا نمبر 3 یوس امیک ایمان ہز وضاحت کر علماء مفسرین دوبخ من اتا بوجه من وجوه البر فلیاتی بها بکلها ایت مولوکو یم آخ نیکی اچھ کرا تلا مزید باقین ساری نیکین ہند کریو احتمام فرمو کہ جو برابر تتھائی بڑھ سا آیت کریمہ یس ربن فرمو یا ایوہ الذین آمنو آمنو باللہ و رسول اے ایمان والیو تلا ایمان انیو اللہ تعالی زبیتم سندس رسول صلی اللہ علیہ وسلم یہ کیا مطلب گو مسجد منز شو تو ایمان آنا مگر ایم ساتھ دفتر سندر ویسو آیتی ویسو اللہ تعالیٰ سبڑ ایمان آنا یل تو قرآن مجید چھو صبح تلان اتس کے تو چھو ایم ساتھ ایمان ویلی آسا مگر پنس کاروبار اس دکان اس بازر اس پر ایم ساتھ ویسو تو ایمان دار آسا دین چن مجلسن من شو تو بڑ ایمان چھ کت کارا مگر یم سات تو پنن زمین داری یا باقی تو ہند مصروفیات تات موقع سپٹھن تے استو تو با ایمان آسا گو باز جائن ایمان تے باز جائن ایمان نہ انسوت مکریو منافقان رویش اختیار پرہ جائے استو ایمان کس ادولت سگون ولی آسا یہ گو ادخلو فی سلم کافا ام بات فرما اللہ تعالی فرمان ولا تتبعوا خطوات الشيطان يشعت آيات كريم اسمز بين من هوكس لفظ يزن فرما ابن مسعود رضي الله تعالى عنه يا أيها الذين آمنوا كريتي سيات حكم دين حكم آو دين كي اسلام سندر گس پور پور داخل نتي منع کرن تو منع آو کرن ولا تتبعوا خطوات الشيطان شیطان سندن نقوش پا خطوات گئی فوٹ پرنٹس شینس پیڑی نفر شبکان چی سیود تران فکری کا پیر پوک ربی بیٹ پا گیش تران سیود فکری تیمنی چی مانا خطوات کشری سمز مانا پید انگلیش سمز مانا فوٹ پرنٹس عربی سمز مانا خطوات اردو سمز مانا نقوش پا یعنی قدمن ہن نشانات شیطان چھو پکان ویتی تیم چھو پات کنتن ترمی نشانات تو چھو قدم با قدم تیم سندی قدمن پیٹھن تراوان تیم سندی نشانن پیٹھ خور تراوان تو پکان گسن کو چھو انہو لکم عدو مبین شیطان چھو تہن دشمن فرماوان احکم الحاکمی بے فرماوان بے شک شو سو تہن دشمن بے فرماوان سو چھو تہن بے شک نون دشمن عدو مبین نون دشمن انما یدعو حزبہ لیکون من اصحاب السعیر شیطان سجن قدمن پت پت پکن سوچ کوت واتک دیز اللہ تعالیٰ ہن خبر فرماو شیطان چھو چون سو دشمن گو یہ چھن ڈیبیٹیبل کی ہن شیطان چھا انسان چھو بازی آسان ہمسائی گیا رشتہ داری منز کونسی نفرس متعلق مسل یہ چھا میں دشمن کننا اچھ پر ڈیبیٹ کران پانوان یہ چھا دشمن کننا شیطان اس متعلق راب فرماو سو چھو دشمن یہ کچھو ہن آت پر کچھو بحثی ضرورت دویم فرماوان عدو مبین نون دشمن اب بات فرمان بے کس جائی ون ونے بچے سکوت وات ناوی تکیا چون ساری خود بوڑ دشمن چھو دنیا سمان سوچ انسان اس دشمن آسان یم سید سید انسان اس نقصان چھو گسا مگر ساری خود بوڑ دشمن گو سو یس انسان اس وات ناوی ناری جہنم اس تو شیطان چھو یہی دشمن مطرف فرماوا رحمت اللہ علی مطرف بن عبداللہ بن شخیر رحمت اللہ علی فرماما اغشو عباد اللہ اللہ تعالیٰ سنے مخلوقات و اندر ساروی کو دوخ دن بول لعبید اللہ اللہ تعالیٰ سنے بندن الشیطان ساروی کو دو بوڑ دشمن
مگر عجیب چھو کہ انسان چھو تو تیمس شیطانس پت پت پکان شیطان سند اعلان کر اللہ تعالیٰ قرآن کریمس اندر نقل سو چھو ضرور تہ عرض کرن تاکہ فکر تری شیطان کتنسن چھو ایسے ڈالا فرمو اللہ تعالیٰ قال فبما اغویتنی سورة الاعراف اسمس لعقودن لهم صراطك المستقيم شیطان چھو دپان ست ڈول تھس بہ وین یعنی وین گو شیطان گمراہ وین ہسا کر بہم یمن چانی سز وتہ پیٹھ ڈول یہ سمجھو صراط مستقیم اس پانچن ٹائمن نماز من منگان اہدنا صراط المستقیم ثم لآتينهم من بين أيديهم باتمك بوتش ومن خلفهم باتمك بوت كيناثا وعن أيمانهم وعن شمائلهم باتمك دشين تخوفري ولا تجد أكثرهم شاكرين يوتي بكر يمن يمنا كي يمن مزنيرن بعد أكثر شكر غزار قوينا الشيطان سنجو بروغرام فكري ترى شیطان کت پٹھن چمس انسانس اللہ تعالیٰ سز سز وت نشن ڈالا ابن مسعود رضی اللہ تعالیٰ ہن سو روایت سنن نسائی بے مختلف حدیث مبارک چن کتابن اندر حسن درجک حدیث مبارک سنن دارمی وغیرہ کتابن مز یتھ مز رسول اکرم صلی اللہ علیہ وسلم لائن کھینچ منزس امہ پتہ کھینچک ات دچھن کھوور لکچ لکچ لکیر اتی فرموک وان هذا صراطي مستقيما یچو میون سز وات یتن سورۃ الاعراف اسما آیت کریمہ تیچ فتبعوه آت وات کردو پیروی یزن سز وات میونج ولا تتبعوا السبل یمیم دچن کھو وات چھ یبن اندر گزیو نہ کنی وات بیٹھن کھڑا فتفرق بكم عن سبيله تلي راوي توهي الله تعالى سن سوزوات پت كورك وضاحت فرموك يست مياني وات نبر يم وات توي وچان چو على كل سبيل من هذه السبل شيطان يدعو إلي آت پرهت كن وات بیٹھن چو شيطان اشباسان بازي چو بزرگ اشباسان بازي چو بوڑ مهنیو اشو باسان بازی چھو ترقی یافت اشو باسان بازی چھو یہ حض دنیا سندر کنی عہدس پیٹھ مگر حقیقت چھا آسان چھا آسان شیطان سن پروگرام کر یلی ایسے ایسے ڈالان تمی وطنش یت پیٹھ استروی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس لیے چونکہ وقت گو بکر تہ مختصر پہ عرض یم یت زمانس مز اس بڑ بڑ خطوات شیطان یمن نش اس نظر تاون اس مش تھی پہ کھور ترا گڈنک ساروی کھت بوڑ بار شیطان سن نقش قدم سانہ خطر یت دنیا اندر غرق گسن مد پرستی ون تو دنیا اندر غرق گسن ون تو بس یہ تیو لبیو تہ بعض مسلمان ابلیسن سبق پورمت یمو سمجھ سوری بس یت دنیا یت ربن فرمائے المال والبنون زینت الحیات الدنیا یہ نبر کن تھوڑا ات کور یہ حقیقت امچ کی دویم زن نقوش پا شیطان سن فٹ پرنٹس تم ات اندر الہاد یلی گو بیچ ات سیکنس ات مطلب تہ ات ترتیبس اس بہت عرض کران یلی دنیا مز غرق گو ام دوب بہتر جمع کرن کھون لاگن جمع کرن فرمان رب یاکلون کما تاکل الانعام حیوانن ہند پٹ بج بج ہور والن تو یہ مون کمال یلی غر کہ دنیا گو امس دویم پت مسلہ یوان ام سند خاطر دین بنان بے معنی یہ ایتھیزم گھان شکار بعض یہ سمجھان پانس مسلمان تی مگر امس چھ لفظ مسلمان تی پتہ آسان گو کیا اگر دپوس ہے ایمان کس دولتس متعلق
دبی هم یکی میشه آتمنز بس میشه اشکال که دبوس والساتلی یه چیزه آیت کریمه یه چیزه حدیث شریف دبای یه زایجار بوز نکادر جز نبادایار نا اوزو بالله عملی طور الهادی زندگی گذاران یه بیاک اک شیطان اسوند زمان پانس مسلمانی میشن پروای مگر زگا سکنا عمل کارو تریم یوز فوٹ پرنٹ شیطان اسوند سگو وانیل سے عملی چھے کرے مگر بدمین تحت پیٹ کرن یت پیٹ کرمز چھے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سروت جاہل پار دنیا سندر بج بج کتاب بج بج ڈگری مگر وضو گسین سے پتا آسون ایمان گسین سے پتھوی آس آخرت گسین سے خبری آس رسول رحمت صلی اللہ علیہ وسلم گسین سے تعارفی آس جہل شو بیاک فوٹ پرنٹ شیطان سند یت اندر سو گرک شو مس انسان اس کرو بیاک وزن تم سند نکوش پا یمن اس ونان چھ فوٹ پرنٹ سو چھو یہ نحج الانتقا یت اس ونان چھ سیلیکٹیو اپروچ ون گوک سو جمعہ دو مسجد مگر بٹوار گسچو ان سیلیکشن آسی نگا سند ون شک سے نمازی روٹ موت مگر روز دہری پہ دمائنی بچے ڈاڑ کر سو شک مانان زکاة حج اس خطر دمائنی سے با آتوا تھی گرزے کی میں سے انسان سن چھو بنا پت سلیکٹو اپروچ کہ یہ چیز مانو یہ چیز مانو نے یہ شیطان سن باک فوٹ پرنٹ میں سے انسان اس خطر شیطان سن جن فوٹ پرنٹن اندر چھو تقدیس الاشخاص شخص شروط زید بکر جو بھی ہو رتی سید گسی سے آسول محبت ٹھیک ام بچ شریعت اسلامی حشنامہ یہ محبت بے ام محبت ایک عملی طریقی کارت تقاض مگر شیطان کیا چمیس کر رہا گوڑ دیسن صالحینن کن واتھئی لاجس فاسدینن کن وان اگر صالحینن کن لوگ پت دبیس پاک برونٹ مانن ون یہ چھو چھلیت چھوکیت یہ چھو بشر پت مانن یہ چھو پیغمبر یہ چھو امتی پت مانن یہ چھو حاجت روات مشکل کشا گو تقدیس الاشخاص یعنی شخص یا ہیرو ورشپ یتوانان جید زمان اس بس فالو انسب تم اس کر احترام و اکرام یوتا کروس بناون سو ارباب من دون اللہ اللہ تعالیٰ ترویت پانون معبود مسجود گس امسی برونٹ کن سجد ریس واللہ چھے حیرت گسان یہ لئے اللہ تعالیٰ سند ایمان توحید تیچو لوکن اندر ڈیبیٹیبل بنا کمن لوکن غیر اگر کرن تا ڈیبیٹ ان کے لئے راہیں کشادہ ہیں مگر مسجد چھو مسلمہ یم سنز آغاز شو گسان لا الہ الا اللہ یہ تی شو بنا من کنٹروورشل اللہ تعالیٰ سپیٹھن ایمان اللہ تعالیٰ سنز وحدانیت بیشو یہ تی تلان بحث بس اوت روشان اک شخصا پی میں زمنان تکی عزیشو ساری خود چونکہ نحوست اک مسئلہ آسا میں شبتا وارے ہنچن یم چیز پسند گسان مگر چونکہ اشی سمجھانی شرعی ذمہ داری دپان باسا چھو دیوان لوکن چلینج ولیو سا میں بروٹ کن کریو میں سوید باس کات پیٹ شاین اللہ شاین اللہ چھو اک کلمہ اک یتمد اک انسان ونشی مسلمانی مچ من غیر مسلم وانا باز زیبی تو چھو اللہ تعالی احکم الحاکمین اس حاجت روا کے طور پر تھاوان تلیت نعوذ باللہ اتی چھو کران التماس رب سندس اکیز بزرگس یس ناو چھو عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ یم فرماوان وکل الحوائج الاللہ پانن سری حاجت پشرائز حضرت اللہ جل شانو تاس بزرگس دپان شاین اللہ راہ خدا دیمکین تا یتیز منعونس چھ لوگ کران واہ واہ بیش پانا سمجھان اس چھ لا الہ الا اللہ ایک بڑی ٹھیک دار بجوز حیرت کران کہ لا الہ الا اللہ اس پیٹ تیچھا ایسی ونی باسی کریں اشنا ون دی یہ توحید قبول لا الہ الا اللہ کو توحید یہ چھنا ایسی ون قبول
ییلن یہ قبول چھ اک نفر آوس نش ایم چھ سارے نیکی کرمس دپان بہز بن مسلمان مگر مے ون تو ون بنیوس نہ بہ مے چھا یہ مجرا کی اس زبان کی ہن چھ نہ مجرا پتہ چھ زبان اچھا کرون کیا چھ مس زبان پر صلی اللہ الہ ییل چھ یہ پرخ چھ ہسا یہ پتہ یہ روت کرخ سو یہ مجرا گو یہ چھ اس مسلمانن کم از کم ساری نے اتفاق یت پہ کہ کیہ تہ رت کرنے خاطر چھ آغاز اس گسو اللہ تعالی سندس وحدانیت اس پہ پاس کرے ونل ات لا الہ الا اللہ اس پتہ پار پار کرو نعوذ باللہ لت مونڈ کرو پت کرو مسجدن اندر پت کرو ممبرن پہ پت کرو دین کس ناوس پہ بے دپو لوکن اشو دین ونا یوس یم شرک نش تہ ڈالو سو کر گمراہ بن کیا یت قومس یہ کان سن علمی بحث یہ چان تو میان دین داری ہند گڈن قدم لا الہ مگر آت یوس وجہ گو وجہ کیا گو وجہ گو مے وچ کان سے لگت قمیض یزار تو بیکس وچھم بیاکھ رنگ بے دپ رنگ سے یمس زیوٹ پان لگت یا ایسی کیا تھامت بیکس وچھم سبز پہن مے دپ یہے ایسی کیا تھامت بیکس وچھم زیادہ پہن وزن کھولمت مے دپ یہے ایسی کیا تھامت ہیرو ورش تقدیس الاشخاص یہ شیطان سند اخ بوڑ بار حرب یم سو صراط مستقیم نشان اس ڈالاب یتھے پٹ اس بیاکھ حرب تم سن سو سو گو الاغترار بالکسرہ یعنی کسرت برم دی یت لوک ما آسن تیل ڈلم وچ قرآن مجید اس مز طویل مضمون کہ قرآن مجید اس مز وچھو تہ وما اکثر الناس ولو حرصت بمؤمنین پاس کرن ول نہ حض چھن اکثر لوک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوتہ تہ بون تو تہ یہ حض حریص وقلیل من عبادی الشکور پور قرآن مجید اس ترو تہ نظر اکثر جائن لبیو تہ یا ساری نئی جائن لبیو تہ یلی میجارٹی تہ مائنارٹی ہنز کات چلا آس تتہ آس میجارٹی مذمت کرنے یو کان معیار چھ دین اسلام مز اکوجا نفر یہ ونان تی کرو کوئی معیار نہیں یہ ابن مسعود رضی اللہ عنہ فرمان انت الجماعہ سہ چھک جماعت اذا کنت علی الحق یل ژ آس حقس پہ و ان کنت وحدک اگر چہ کنی زن تہ آس آخری نقط ولا تتبعوا خطوات الشیطان اندر سو گو تغییر القدوہ اس آئی ڈالن تو شیطان چھ ات اندر ساری فہرست ڈالنس اندر یہ ٹیمے تم سی آسان شیاطین الجن شیاطین الانس چھ تم سن سی کمانڈس اندر کام آسا کران اس آئی ڈالن زن سون رول ماڈل اس دن اس آمت اس اس نمون اس دن آمت لقد کان لکم فی رسول اللہ اسوت حسنہ بہ کرو سوال یہ میانہ خاطر سوال تہند خاطر سوال اگر اس آز یہ سوال کرنا سڑکہ پیٹ بازرس مز مسجد مز ون حض چون رول ماڈل کس گڈنک سوال چھو یت سوال سن گڈنک سوال چھو اس یا فورن زی پیٹ جواب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یا جلدی اس جواب یہ میں حالت پنن تہ پتہ چھ تو بے عام پتہ چھ تت چھ جواب یہ کہ نہ نہیں آئے گا دویم مسلہ ون اگر یت تت ہاں یہ اس مولوی صاحب باسیو میں اور وس بہت مجبور یہ ونان فلان یہودی سن تہ کی نصرانی سن تہ آس نہیں ونان کی ایتھیسٹ سن تہ آس نہیں ونان کی یہ آس ونان شاید ون اگر بہ وننس خاطر مجبور تہ گوس پتہ چھ ون سوال بہ کوتا چھس ات بارس مز پز زور اس مے وون کہ میون رول ماڈل چھ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گو زیب وون مگر میون وجود چھ میون زبان یوت یہ ہیر پیٹ بون تام اس وجود چھ امیک اک اک روم روم گوس ونون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل تہ گچھا یہ گئے پیروی ادخلو فی السلم کاف یہ گیو ولا تتبعوا خطوات الشیطان اس لیے اللہ تعالیٰ سن کرو دعا رب اس ساری نہندس ایمانس کر حفاظت
از ایمان صحیح ایمان راسخ اختیار کر نکتا ہو فی بے کر رب اسی سارنی دین مبین سندر پور پور داخل گس نکتا ہو فی کی حسن آتا بے جیسے رب شیطان سندر نقوش پان سے پیروی نش نجات وصل اللہ وسلم مبارک علی عبدی و نبینا محمد وعلى آلہ وصحابتی اجمعین.